السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كي راكم حبيباتي؟ صافا لاباس؟ المهم اليوم مع وصفة جديدة اللي هي الكعك. كانوا طلبوها لنا الأخوات البارح. كعك حنا نسموه كعك تاع المغاربة، والله الكعك تاع الغرب الجزائري. هو أصلا الغرب الجزائري جابوه على المغرب. إذا اليوم مع التفاصيل والطريقة جد مبسطة. حنا اليوم غادي نديرو المقادير تاع 2 كيلو فرينه، بصح تخرج كونتيتي كبيره. اللي ما تبغيش هذا دير غير 1 كيلو دو فارين، كيلو فرينه. 2 كيلو. حنا عندي 2 كيلو فرينه، يجي فيها 500 غرام تاع السكر. نوريكم الطريقه هنا. هذا يجي فيه العبار 500 غرام. تبغي توزني يجيك ان بوبري 2 فيغ دو سكر. سينون بالميزان 500 غرام تاع السكر. كاين اللي ما عندهاش الميزان. 2 كيسان زيت هادو كما يقولوا الاخوات المغربيات كاس العنبه. 2 كيسان زيت. كاين حبه بيض، 2 خمارات تاع كاطو، حبه بيض، 2 خمارات تاع كاطو، خمارات تاع لاجين، اون بانسي دو سيل، فتي تاع ملح. هذا لاغوم تاع مزهر. هذا تبغي ديري تبغي ما ديريش. كاين اللي ما يسيبورتيش لاغوم تاع المزهر. كاين هادو هما صوالح الكعك. هادو هما الحوايج الاساسيين في الكعك. فوالا. عندنا هنا شويه تاع لافاني. هذه حبه حلاوه. هذا جنجلان. هذا المنافع مطحون. المنافع كاين اللي يسميه منافع، كاين اللي يسميه زرعه البسباس، كاين اللي يسميه الشمر. هذا كي يكون لو تشين نديرو لو زيست دورانج. سينو انا فوق التشين القشور نيبسوه ونطحنوه يولي اكستري نتاع التشين. عنده نفس المفعول. يا اما زيست نتاع البرتقال، يا اما البرتقال يابس ومطحون وترفدي في بقال الفريجدار ما يخسر ما والو. هذه كاينه حبه حلاوه، كاينه ملعقه كبيره. هذا الكاس كي شغل تيزانه. كاس تاع الماء نديرو فيه ملعقه كبيره تاع حبه حلاوه تغلي. هذا كاين اللي يبغي ما يديرش ما يديرش، خاطر يمد شويه اللون البني للكعك ما يجيش صافي من الداخل. تبغي ديري غير صوالح اخرين كاين حتى مشكل، ولكن هذا الوصفه التقليديه فيها هذه اوبليغاتوار. من غير فتح حبه حلاوه نديروها تغلي في كاس ماء ونصفيوها، نديو لا تيزادي تاعها والحليب باش نكملوا الجمع نتاع العجينه بيان سور. اذا نعيد الوصفه باللغه الفرنسيه بيسكو كاين الاخوات اللي طلبوا منا الترجمه. كاين اللي فرانكوفون، كاين اللي معنا مام اخوات اجنبيات راهم في المجموعه طلبوا لي لي زانغريديون فرونسي. انا شويه المستوى ضعيف فرونسي، ولكن راني غادي ندير مجهود ان شاء الله. Alors bonsoir, pour aujourd'hui on a la recette de cake pour une dose de 2 kg de farine, la farine panifiable. Voilà, on a 2 kg de farine. On va avoir alors 2 kg de farine. On a pour 2 kg de farine 500 g de sucre. 500 g de sucre. Sinon 2 verres. 500 g de sucre c'est 2 verres. On a 2 verres d'huile. 2 verres pas trop gros. Voilà. 2 verres d'huile. On a un œuf, 2 levures, la levure de bière, une pincée de sel, l'extrait d'eau de fleur. Sinon, il n'est pas obligatoire. Si vous n'aimez pas l'odeur voilà, l'odeur d'eau de fleur d'oranger, vous n'êtes pas obligé de mettre. Et puis, et voilà, le plus important, c'est ici. Un peu de vanille. Un peu de vanille. Ça c'est le yanis. L'anis. Anis, il a l'anis. Un peu de grains de sésame, une cuillère grains de sésame, une cuillère yanis. L'anis ou les grains de douceur. Les grains de douceur. Voilà. Puis ici c'est fenouil. En arabe c'est chamar, en français c'est fenouil. Le fenouil. Celui-là, il est moulu, pas comme l'autre. L'autre, c'est des grains. Fenouil, il est moulu. Ainsi que si c'est la saison des oranges, on doit mettre le zeste d'orange. Sinon, ça c'est du zeste séché, voilà. C'est du zeste séché puis moulu. On peut le conserver toute l'année. Et puis après, on a ce verre d'eau. C'est comme une tisane.
ce verre d'eau, on le met dans le feu, plus une grande cuillère d'anis. Quand il est bouillir, faire sur le feu bouillir. Quand il bouillit, 5 minutes, on éteint le feu. Et aussi le lait. On a le lait pour ramasser la pâte, toute la pâte. Alors, à la méthode de travail. هاي عودنا، هاي العجينه تاع الكعك ديالنا خمرناها دو فوا، كانت تخمر وولتها وعاود خمرت صايي دوك راها جاهزه للعمل. هنا باش نفاصونيو الكعكات حبات صغار، نقسمو العجينه. رائحة راها تنبعث منه. اللي تبغي دير حبات صغار تصغرهم، اللي يبغي الكبار نتي الكعكة اللي تبغيها، اللي يبغي الكبار نتي الكعكة اللي تبغيها. رائحة راها تنبعث منه. اللي تبغي دير حبات صغار تصغرهم، اللي يبغي الكبار نتي الكعكة اللي تبغيها. هذا الكعك بعد ما خمر نديرو الصفار البيض، نديرو صفار البيض والشجلان إذن وندخلوه للفرن على درجة حرارة معتدلة. ها هي حبات الكعك تاعنا بعد ما طاب. ها هي حبات الكعك تاعنا بعد ما طاب. Mm-hmm.